بھلائی تکلیف کرو سلوات پڑھو. ٹائم جیوے سردار صاحب دا ہے عزیز ان انہاں دی منت کیتی ہے آئے اسیں شو دے سویل دے پائے ساگو پائے بائے پاسے گر گئے ہاں اتو ساگو اس نو راہ نہیں لبدا کتھا ہوندا بھائی اگا میں دیا سے تا دریا ہے جیوے اللہ بھاویں ساجے تو نہیں کہ نہیں ہندی ہے کربلا دے میدان وچ ترائے حیوان ایو جائے ہیں داہی علی دیہی جنہ دا مسلمانہ حیا کیتا تو سب چپ کر گئے وے حالانکہ بے حیا لوگ ہیں ترائے حیوانہ دا حیا کیتا نے پہلا او گھوڑا جہاں دوتے شہزادہ علی اکبر سوار تھی کیا ہے گھوڑے دا نام عقابے اے محمد مصطفیٰ دی خصوصی سواری ہے جہلے شہزادہ پاک دے اتے سوار تھی کہ بابا این نا دیر سارے مسلمان ہیں جڑے فوج تو علیحدہ تھی گین ایک بیدیاں بھائی اکمل گوائیاں پوائیاں نے آدھیان سنانو گھوڑا ہو ہوئے جدہ دے حسنین دا نانا سوار تھی نا ہے میں بسم اللہ ایک بھائی کو آدھن تیر خیال نال مرا ہے اس رنگ نال این پاس تیر مرا ہے سوار کو لگے سواری کو نہ لگے تو سا رو پے او حسین رج رونا ہے مدینے دے پاس نو کر کے ادھنا نا تیری سواری دا حیا کرے دین تیری شبی دا حیا نہیں کرے شالا تو سا وستے آباد آو میرے حصے دے سونے آسو آ گئے دوجا بابا او ناکا فون بند تک کرو نیا دے حسین کو یہ دی تواری امرجنسی کال کو نہیں آمنی جی ایچ کی ہوئی چو مجلس جو بیٹھے کرو مجلس دے بان کے میں گزارش کی تیئے تو تے اصلا ناکا اے پڑے لکھے لوگ ناکا سلین تو تے اصلا ناچی سلین ہے پھر آخری خطبہ لیتا ہے نا بادشاہ حسین ناکا تے کچاوا رکھ کے اچھے ٹیبے تے چاچا سہی سوار تھی کہ بادشاہ حسین خطبہ لیتا ہے لوگاں کو ڈس ہے جو میں ہاں کہوں حجت تمام کی تھی اس مطا میں شریف آنکھیں نسا کو پتہ نہیں جو کہوں نے تلے بچڑے جیوین ڈھیر سارے مسلمان ان جنا ہک بہ دیا گواہیاں پویں ان داچی ہوا ہے جے تے رسول سوار تھی نا ہائی بلکہ اتنے تک کتب وچ لکھو اے اے مسلمان آ کے داچی نال لپٹ گئے سردار صاحب داچی کو بوسے دتے تھے ادنو ہا داچی اے جے تے حسنین دا نانا سوار تھی نا ہائی تو سرو پے وے حسین رج رو نا ادھے نانا تیری داچی دا حیا کرے نے ان تیری دھیاں دا نہیں کرے نے اللہ بھاوے تو سبس دے آباد ہو تیسرا چاچا سی لکھ دفعہ صدا صاحب جائیں لے آنکھسنا لوگوں میں غریبا صاحب مقاتل لکھا ہی کہ ہرمی آئیے ہر باز ضمیر شاہ حسین دے غربت دے ہوکے دے لبے کا کی صاحب مقاتل لکھ دین ہی کہ ہرنی آئیے ہرنی دا تھوڑا جیاں تعارف کرا دے وہاں مدینہ مسجد نبی حسنین دا نانا تشریف فرما ہے ایک سیاد شکاری آیا جہدے کل ہرن دا بچہ آئی بک سلے دے ہیں رسول دی خدمت جو بک پیش کیتا غرضے ہائی رسول دعا کرے سی سجے زانوں تے بیٹھائی بطول دا امیر بچڑا نانا اے حرم دا بچہ کہندا ہے فرمان حسن تیڈ اے بابا مسجد اے بی بی دا گھر امام حسن خوش تھی کہ حرم کو نال لا کے اپنے پاک گھر وچ تشریف گھنے
ਅੰਮਾ ਪਾਕ ਪੁੱਛੇ ਜਾਣ ਦੇ ਤਾਂ ਹੈ ਨਾ ਬੀਬੀ ਆਦੀ ਹਸਨ ਨੇ ਹਰਨ ਦਾ ਬੱਚਾ ਕਹਿ ਦਿੱਤਾ ਈ ਖੁਸ਼ ਠੀਕ ਯਾਦ ਹੈ ਨਾ ਨੇ ਜਿਹੜੇ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਆਲੀਆ ਬੀਬੀ ਪੁੱਛੇ ਹਸਨ ਇਹ ਕਹਿ ਦਿੱਤਾ ਈ ਆਦੇ ਆਲੀਆ ਭੇਨ ਨਾ ਨੇ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਸੈਨ ਪੁੱਛੇ ਹਸਨ ਭਰਾ ਏ ਹਰਨ ਦਾ ਬੱਕ ਕਹਿ ਦਿੱਤਾ ਈ ਇਹ ਫਰਮੈਂਦਨ ਨਾ ਨੇ ਸਿੱਧਾ ਮਸੀਤ ਹੀ ਚਾਹੇ ਨਾਨੇ ਦੀ ਝੋਲੀ ਚਾਹ ਬੈਠੇ ਹਸਨ ਕੋ ਹਰਨ ਤੁਸਾਂ ਦਿੱਤੇ ਰਸੂਲ ਆਦੇ ਹੁਸੈਨ ਮੈਂ ਦਿੱਤੇ ਆਦੇ ਨਾਨਾ ਤੇ ਮੈਦਾ ਫਰਮੈਂਦਨ ਹੁਸੈਨ ਇਹ ਤੁਹਾਡਾ ਸਾਂਝਾ ਹਰਨ ਹੈ ਇਹ ਤੁਹਾਡਾ ਭਾਈਵਾਲਾ ਹਰਨ ਹੈ ਵੰਜੋ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ 'ਚ ਹਰਨ ਨਾਲ ਖੇਡੋ ਨਾਨੇ ਦੀ ਰਾਣੀ ਚੁੰਕਿਆ ਦੇ ਨਾਨਾ ਹੁਸੈਨ ਕਹਿ ਨਾਲ ਭਾਈਵਾਲੀਆਂ ਨਹੀਂ ਕਰਨੀਆਂ ਬਿਸਮਿਲਾ ਨਾਨਾ ਮੈਂ ਕੋ ਹਰਨ ਦਾ ਬੱਚਾ ਹੁਣ ਇੱਥਾ ਹੀ ਚਾਹੀਦਾ ਹੁਣ ਨਾਨਾ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਭਾਈਵਾਲ ਹੈ ਤੁਸਾਂ ਜਾਣਦੇ ਬਜ਼ੁਰਗੋ ਇੱਜ਼ਤ ਦੇਖਣੀ ਹੈ ਹੁਸੈਨ ਦੀ ਜਦਾਂ ਵਸਦਾ ਹਾਈ ਅੱਲਾ ਹੀ ਲਾਡ ਮਨੈ ਨਾਨੇ ਹੀ ਲਾਡ ਮਨੈ ਅੰਮਾ ਪਾ ਕਫਨ ਚ ਲਾਡ ਮਨੈ ਸਾਹਿਬੇ ਮਕਾਤਲ ਲਿਖਦੇ ਨੇ ਸੈਕੜਾ ਮੀਲ ਦੂਰ ਜੰਗਲ ਵਿੱਚ ਹਰਨੀ ਵਧੀ ਆਈ ਲਾਲ ਦੂਜਾ ਬੱਕਾ ਸੀ ਜਨਾਬ ਜਬਰੀਲ ਹਰਨੀ ਤੇ ਨਾਜ਼ਲ ਥੀ ਇੱਜ਼ਤ ਹੁਸੈਨ ਸੁਣ ਕੇ ਰੁਨਾ ਕਰ ਵਹੀ ਨਬੀਆਂ ਤੇ ਨਾਜ਼ਲ ਥੀਂਦੀ ਹੁਸੈਨ ਵਾਸਤੇ ਹਰਨੀ ਤੇ ਜਬਰੀਲ ਨਾਜ਼ਲ ਥੀ ਸਨੀ ਆ ਜਿੱਤਾ ਸਾਪਣਾ ਖਾਲਕ ਵੀ ਯਾਦ ਆਈ ਜਿਤਨਾ ਜਲਦੀ ਹੁੰਦਾ ਈ ਮਦੀਨੇ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਹਰਨ ਆਪਣਾ ਬੱਚਾ ਘਿਣ ਵਾਂਡੋ ਹੁਸੈਨ ਰੋਵੇ ਨਹੀਂ ਸ਼ਾਲਾ ਤੁਹਾਡੇ ਬੱਚੜੇ ਜੀਵੇ ਨੂੰ ਤੁਸੀਂ ਮੁਸਤੇ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕੀ ਹਰਨੀ ਆਪਣਾ ਬੱਕ ਨਾਲ ਲਾਇਆ ਸਰਦਾਰ ਸਾਹਿਬ ਰਿਸਾਲਾ ਤੇ ਮਾਂ ਆਪ ਦੀ ਖਿਦਮਤ ਵਿੱਚ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਮੈਂ ਸਦਕੇ ਥੀ ਪਵਾਂ ਚਾਚਾ ਮਲਾਂਗਾ ਰਸੂਲ ਪਾਕ ਨੇ ਹਰਨੀ ਦੇ ਗੱਲ ਰੱਸੀ ਪਾਈ ਤੇ ਫਰਮਾਨ ਜਾਰੀ ਕੀਤਾ ਮੇਰੀ ਉਮਤ ਹਰਨੀ ਦਾ ਗੋਸ਼ਤ ਹਰਾਮ ਇਹ ਚਾਚਾ ਸਾਈਂ ਉਹ ਹਰਨੀ ਹਾਈ ਜੈਰੇ ਹੁਸੈਨ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਈ ਟੁਰ ਗਏ ਸੱਜਣਾ ਦੀਆਂ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਚੰਗੀਆਂ ਲੱਗਦੀਆਂ ਹੁਸੈਨ ਪਹਿਲੇ ਤਾਂ ਹਰਨੀ ਗੁਹਾ ਨਾਲ ਲੈ ਸਜਾ ਹੱਥ ਹਰਨੀ ਦੀ ਕੰਢ ਤੂੰ ਫੇਰ ਕੇ ਆ ਜਾਣ ਦੇਰ ਨਾ ਲਾਈਏ ਜੇ ਕੋ ਤੇਰੀ ਜ਼ਰੂਰਤ ਆਈ ਮੈਂ ਦਫਨਾ ਆਇਆ ਥੋੜੀ ਜਿਹੀ ਦੇਰ ਪਹਿਲੇ ਆਵਿਆ ਅਕਬਰ ਦੇ ਕਾਤਲਾਂ ਤੋਂ ਅਸਵਰ ਵਾਸਤੇ ਮੈਂ ਪਾਣੀ ਨਾ ਮੰਗਾ ਹਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਜੈ ਲੈ ਹਰਨੀ ਆਈਏ ਚਿੱਟੀਆਂ ਦਾੜੀਆਂ ਵਾਲੇ ਉਹ ਮੇਰੇ ਢੇਰ ਮੁਸਲਮਾਨ ਜਿਹਨਾਂ ਹਰਨੀ ਸੁਣਾਤੀ ਅਦਨ ਤੀਰ ਨਮਰਾਏ ਮਤ ਹਰਨੀ ਕੋ ਲੰਗੇ ਇਹ ਉਹ ਹਰਨੀ ਹੈ ਜਦ ਗੱਲ ਰਸੂਲ ਰਸੀ ਪਈ